Mais l'autre fois, nous avons vu la redéfinition et la surcharge. واحدة قلنا il s'agit du polymorphisme d'héritage اللي هو redéfinition, ou la surcharge هي polymorphisme paramétrique. D'accord. ثم شكون ما يسميهمش، ثم شكون يسميهم surcharge و redéfinition، ما يدخلهمش في البوليمورفيزم. البوليمورفيزم هو اللي باش نشوفوه اليوم. D'accord. اللي هو le surclassement. Ben, c'est quoi le surclassement? Le surclassement هو affecter une référence de type sous-classe à une référence du type superclasse. Par exemple, un étudiant est une sous-classe de personne. نجم نعمل personne P égale new étudiant. D'accord? وإلا نجم نعمل personne P ونعمل étudiant E égale à new étudiant ونعمل P égale à E. Donc j'ai affecté un étudiant sous type نتاعو هو sous-classe من personne à une variable, à une référence de type personne, de type superclasse. D'accord? Donc, à une référence déclarée du type A, il est possible d'affecter une valeur qui est une référence vers un objet du type B, où le B est sous type A. Plus généralement, à une référence d'un type donné, il est possible d'affecter une valeur qui correspond à une référence vers un objet dont le type effectif est n'importe quelle sous-classe, directe ou indirecte, du type de la référence. D'accord? Ça m'y avait upcasting. Quand on notez que la classe object joue un rôle particulier. معناتها je peux mettre أي حاجة object, elle peut recevoir n'importe quelle. معناها نجم نقول object O égale new étudiant, object O égale new personne, object O égale n'importe quelle classe. علاش خاطر toutes les classes sont des sous-classes de la classe object. D'accord? هذا يتسمى le surclassement. Donc قبل كنتوش تنجموا تعملوا، قبل كنتوا تنجموا تعملوا كان بيرسون بي ايغال نيو بيرسون. يجيني واحد يقول لي مدام كيفاش انا نجم نعمل بيرسون بي ايغال نيو انسينيون؟ ما عندهمش les mêmes attributs، ما عندهمش les mêmes méthodes. On va voir comment gérer ça. Lorsqu'un objet est surclassé معناتها بي لهنا بيرسون بي ايغال نيو étudiant، اكل بي هذاك يتسمى surclassé. D'accord? Il est vu comme un objet du type de référence, de la référence utilisée pour le désigner. راهو ما يتراش comme étudiant من الأول، يترا comme personne. معناها كي نعمل personne P égale à new étudiant، راهو ال P هذيك c'est une personne ماهيش ان étudiant. معناتها كي نقول أنا personne عنده nom و prénom و âge، والétudiant عنده nom, prénom, âge ou matière, معناتها راني ما نجمش نعمل afficher P.matière. لا، علاش خاطر البي ما عنده كان هذوك. الريفيرونس c'est une référence de la classe personne. نشوفوا شنو نعملوا بعد. Donc les fonctionnalités sont alors restreintes à celles proposées par la classe du type de la référence. D'accord? معناتها ما عندوش matière، ما عندوش assisté cours. Une méthode موجودة في étudiant اسمها assisté cours، ماهيش موجودة في personne. Donc la personne P هذاك حتى كان هو التيب effectif نتاعو، التيب réel نتاعو هو étudiant، راهو il est considéré comme personne. معناها les fonctionnalités نتاعو sont restreintes à celles proposées par la classe du type de la référence. خاطر P c'est une référence de type quoi? De type personne. D'accord? Donc, je vais un exemple, donc étudiant sportif ES, ES, on a déclaré une référence, un objet, voilà, une instance ES de type quoi? De type étudiant sportif. Étudiant sportif, étudiant sportif, c'est une classe qui hérite d'un étudiant. Où l'étudiant, il est défini par quoi? Il est défini par un nom, un prénom et un âge. Ok, واش عنده comme méthode؟ عنده affiche ou عنده nombre d'inscriptions. D'accord? هذوما les deux méthodes. وعنده bien sûr un constructeur étudiant pour initialiser les trois attributs. Étudiant sportif قلنا il hérite من étudiant، donc اش عنده comme attribut؟ عنده nom, prénom, âge وعنده حاجة spécifique اللي هي le sport pratiqué. D'accord? اش عنده comme méthode؟ عنده les méthodes اللي موجودين عند étudiant اللي هي affiche ou nombre d'inscriptions، زدنا une méthode bonus sportif. لهنا
Dans la classe étudiant sportif, nous avons redéfini la méthode affiche. Donc, quand on a étudiant sportif une méthode, on a trois. Une est affiche redéfinie, une est bonus sportif spécifique, ou nombre d'inscriptions héritées d'étudiants. D'accord? On a la déclaration d'une variable de type étudiant sportif. عملنا ES égale new étudiant sportif. حتى لتوا سافا كاين كتبت étudiant sportif ES égale new étudiant sportif تونسي عليه 20 ans وعنده body building. D'accord, comme sportif pratiqué, sport pratiqué. من بعد شو عملنا لهنا؟ جينا لهنا وكتبنا E de type quoi? De type étudiant. C'est une déclaration, pardon. C'est une déclaration d'une variable E de type quoi? C'est une référence de type quoi? De type étudiant. Nous avons affecté sous-type ES à la superclasse, à une variable de type superclasse. Donc, le surclassement. On a avec les classes. Donc, E égale à ES. يتسمى شنو surclassement. D'accord? توا كي نعملوا E.affiche الكومبيلاتور باش يقبلها ولا لا؟ نمشيو E تيب نتاعها شنو؟ étudiant عندها affiche دونك الكومبيلاتور ما يقوليش راني غلط. ES.affiche ES l'étudiant sportif عنده affiche عنده حتى كان ما عندوش راهو باش ياخذها من étudiant دونك عنده ES تيب نتاعو هو شنو هو étudiant sportif لهنا دونك الكومبيلاتور باش يتعدى يقول لك اوكي ماكش غلط. عندنا E nombre d'inscription E.nombre d'inscription. Nombre d'inscription c'est une méthode qui existe dans la classe étudiant donc pas de problème. ES.nombre d'inscription pas de problème على خاطر l'étudiant sportif hérite nombre d'inscription من عند étudiant donc حتى لهوني pas de problème. ES.bonus sportif كي نقولوا ES.bonus sportif شنو معناتها؟ Regardez bien. Oui, maman. Merci. Donc, هوني حاطين ES.bonus sportif. ما فما حتى مشكل علاش؟ على خاطر l'étudiant sportif ES هو التيب نتاعو étudiant sportif وعنده une méthode اسمها bonus sportif. توا ال E تراه E.bonus sportif غالطة E.bonus sportif علاش؟ على خاطر ال E type نتاعها هو شنو؟ type de la référence E c'est quoi؟ c'est étudiant و bonus sportif ماهيش موجودة في étudiant donc الكومبيلاتور باش يقول لك هوني اقف راك غلط داكوغ باش تتعدى باش pour forcer le casting لهنا باش نعملوا لازمنا نعملوا الكاستينغ سبيسيفي explicite ونحطوا étudiant sportif معناها بدلنا لهنا substituer le E la référence E de type étudiant par étudiant sportif d'accord donc يولي لهنا يقبل oui يغي مش كي عملنا اور معناها ايجال او اس كي نعملوا ايجال مش معناها عملنا لي ريفيرونس نتاعهم اللي قد معناها يبونتيو على نفس الحاجه اي اما اش قلت لكم انا لهنا هما باش يغزروا لهنا او و اس يبونتيو على نفس الحاجه اما اسكو او عنده لو نون وي باش ياخذ لو نون نتاع الاو اس علاش على خاطر او عنده نون الاو باش ياخذ لو برينون نتاع الاو اس على خاطر هو بيدو عنده برينون الاو باش ياخذ لاج نتاع الاو اس على خاطر هو بيدو عنده اج اما اسكو الاو باش ياخذ سبور براتيكي لا علاش خاطر الاو تيب نتاعو étudiant ما عندوش ان اتريبيو هو سبور براتيكي داكور دونك الاو ما ياخذ كان الحاجات اللي موجوده عنده وهذاك علاش قلت لكم لهنا lorsque un objet est surclassé il est vu comme un objet du type de la référence utilisée pour le désigner donc le E type de référence نتاعها هو شنو هو étudiant d'accord les fonctionnalités نتاع ال E هذيك نتاع الفاريابل E نتاع الريفérence E sont alors restreintes à celles proposées par la classe du type de la référence اللي هي étudiant هكا ونقف غاديك d'accord
مدام Oui, oui. مادام معناتها اون كا كان نبدلوا اتريبيو ابارتير من الاو تتبدل معناتها زاده في الاو اس اذا كان اتريبيو بارتاجي من الزوز معناتها اللي Bien عندها sûr, الاكسي bien sûr. واضح معناها كان تونسي نبدلها غربي الزوز يولي غربي داكور خاطر مادام هما اللي غيفير الزوز على نفس الادريس وي في الاو بوان افيش باش يخدم بالافيش نتاع اتوديون ولا اتوديون سبورتيف؟ باش نجاوبك باهي حتى لتوا فهمنا داكوغ هو باش يخدم تاع ليتوديون سبورتيف باش في ساعه نجاوبك اما تو نفسر لكم علاش باهي دونك لهناش عندنا او بوان افيش قلنا قبلها او اس بوان افيش قبلها و او بوان بونوس سبورتيف ما قبلهاش و او اس بوان بونوس سبورتيف ما قبلهاش علاش يقول القائل لهنا لو او بوان افيش واش باش كيس كيل فا افيشي نورمالمون بويسك قبلها تقول لي لافيش نتاع ليتوديون نورمالمون الوغ كو لانتيري نتاع البوليمورفيزم هو وقت اللي لو او هذايا elle affiche شنو elle affiche elle utilise elle exécute plutôt voilà elle exécute l'affiche نتاع l'étudiant sportif باهي باش نقول لكم حاجه اللي الكومبيلاتور شعمل هنا انا كي نفسر لكم قبيله مشيت كيما الكومبيلاتور كيفاش يخمم الكومبيلاتور قبل ما نعمل ليكزيكسيون الكومبيلاتور كي يلقى ايرور مش يسطرها بالاحمر فوالا دونك لهنا شعمل الكومبيلاتور او بوان افيش شاف التيب دو لا ريفيرونس نتاع الاو اللي هي étudiant كي قلت او بوان افيش مشى يلوج il a vérifié est-ce que affiche existe في الاو اللي اكزيست يعطيه الصحه قال لك ماكش غلط ما سطرها لكش بالاحمر لهنا شعمل او بوان بونوس سبورتيف مشى يلوج في البونوس سبورتيف في الكلاس اتيديون ما لقاهاش قال لك راك غلط لهنا وقفك هوني وقال لك هذا الكومبيلاتور انتر ان بو بيت معناها حاشاكم به شويه الكومبيلاتور شو يعمل ما يشوفش لو تيب ريال لو تيب افكتيف نتاع الاو التيب افكتيف نتاع الاو هو اتيديون سبورتيف اما type de référence نتاعو هو étudiant donc الكومبيلاتور يثبت من الاول اسكو on respecte type شو اسمه هو التيب de la référence كان سي بون on respecte l'exécuteur توا وقت l'exécution اش باش يعمل il va lier eux à son type مش de référence mais à son type effectif à son type réel. Au type réel نتاع ال E qui عملنا new étudiant sportif هو c'est un étudiant sportif. Donc qu'est-ce qu'il va afficher E plutôt point affiche il va afficher تونسي هذه الافيش الثانية علي 20 ans و sport pratiqué اللي هو body building. D'accord. Donc le compilateur شنو يثبت est-ce que les méthodes ou les attributs موجودين في التيب de référence اللي هو étudiant et suffit موجودين وما ثماش حتى مشكله l'exécuteur يمشي يلوج على التيب ريال نتاع شكون التيب افكتيف نتاعك الريفيرونس هذيك التيب افكتيف نتاع الريفيرونس هذيك هي شنو هي étudiant sportif. D'accord. Donc qu'est-ce qu'il va exécuter le compilateur l'exécuteur il va exécuter et afficher نتاع type effectif. Donc le polymorphisme c'est quoi? Donc avec le polymorphisme on peut affecter à une référence d'un type donné une valeur qui désigne un objet du type de la référence ou d'une sous-classe de ce type qui m'amène là. Donc à une référence E de type étudiant on peut affecter un objet de type sous-classe de cette classe étudiant اللي هو étudiant sportif. وقت l'affichage لهنا نرجع la question posée par votre camarade قبيله قالت لنا madame la méthode affiche هذيا de étudiant elle a été redéfinie dans étudiant sportif. Donc quelle méthode affiche sera exécutée dans le code suivant? Donc celle de étudiant ou elle affiche نتاع étudiant sportif. La réponse c'est la méthode de la classe étudiant sportif qui sera exécutée. Donc, donc lorsqu'une méthode d'un objet est accédée au travers d'une référence surclassée, c'est la méthode définie
au niveau de la classe réelle, au niveau de la classe effective, اللي هي étudiant sportif, qui est invoqué et exécuté. معناتها type réel متاع eux وقتاش détecté quand détecté par le compilateur non détecté par l'exécuteur AKHAO. Le compilateur ne détecte pas le type réel, le type effectif. L'étudiant sportif n'est pas détecté par le compilateur. C'est l'exécuteur au niveau, au temps de l'exécution, on détecte le type réel et effectif tel اللي هو étudiant sportif. وقتها, nous avons détecté que eux, c'est quoi? C'est réellement, c'est quoi? C'est un étudiant sportif. Donc, وقتها, on exécute les méthodes نتاع l'étudiant sportif. D'accord? Mais على شرط يبداو موجودين في étudiant. OK? B. Voilà, le polymorphisme qu'on a la possibilité d'affecter à l'exécution. La référence peut désigner un objet qui prend des formes différentes selon sa classe effective. Mais je n'ai comme t'as intérêt fissa باش تكابتيو شوية l'intérêt نتاع البوليمورفيزم هذا. كنت قبل كان نقول لكم توا créer un tableau d'animaux. الكاز الأولانية فيها un chat. الكاز الثانية فيها ان شيان والكاز الثالثة فيها ان وازو. كنتوا قبل تنجموا تعملوها؟ قولوا لي. نو ديما تحطي فيه. ما تنجموش خاطر كنتوا باش تعملوا انيمال تي ايغال نيو انيمال دو 3. باهي اما ما تنجم تحط كان انيمال. بالبوليمورفيزم هذايا تنجم تحط انيمال تي ايغال نيو انيمال دو 3 وتمشي تعمل تي دو 0 ايغال نيو شيان تي دو 1 ايغال نيو شا و تي دو 2 ايغال نيو وازو. دونك شعملت لهنا استعملت لو سور كلاسمون استعملت لو بوليمورفيزم. داكور دونك avec نيو شا هو تيب شا الاولانيه ولا قلنا شيان تي دو 0 ايغال نيو شيان. الشيان هذاك تيب ريال نتاع تي دو 0. اما تيب دو لا ريفيرونس تي دو 0 هو شنو هو انيمال. داكور دونك توا ولينا نجمو نعملو ان تابلو دو ديفيرون فيه ديفيرون انيمو. داكور توا نجمو زاده نعملو ان تابلو فيه ديفيرونت فورم جيومتريك نسميوه تي التيب نتاعو فورم جيومتريك ايغال نيو فورم جيومتريك باغ اكزومبل دو 5 ونحط تي دو 0 ايغال نيو تريانجل تي دو 1 نيو كاري لوزونج نعاود تريانجل ريكتانجل اتسيتيرا. داكور دونك توا grâce à ce polymorphisme شعملت j'ai pu créer. هذا juste باش تمسوا شويه l'intérêt نتاع البوليمورفيزم. باهي تقول لي مدام توا كيفاش نحب نزيد نستعملو اكثر. نقول لكم انا باغ اكزومبل عندكم une méthode voilà une méthode اسمها méthode créée في donc les animaux ils crient donc méthode créée في animal فيها system.out.println l'animal d'accord. ben الكريي هذايا elle est redéfinie وين redéfinie في chien donc le chien يقول لك je sais pas يقول لك j'aboie par exemple d'accord. je sais pas oiseau شو ما نعرفش يقولوا له oiseau je sais pas نسيتها نعرفش ظهر لي siffle ولا حاجه peut-être le chat miaule etc. d'accord donc un chat qui miaule voilà je suis un chat je miaule je suis un chien j'aboie je suis un oiseau je siffle par exemple. D'accord. Donc le crier, la méthode crier, elle est une méthode redéfinie dans toutes les sous-classes. Ben, qui est encore comme tawa afficher la méthode crier. باش تكتبوا لي نتوما باش تكتبوا كود واحد برك pour i ولا for i égale à 0 i inférieur à 3 i plus
T de I point crier. هو باش يشوفوا اللي في الاكزيكيوشن ساعه باش يقبلها الكومبيلاتور وي او نو باش يقبلها على خاطر كريي موجوده في الكلاس مير وموجوده في لي كلاس في دونك باش يعمل الاكزيكيوتور باش يمشي يثبت في الكلاس الكومبيلاتور باش يثبت كانها موجوده في كلاس مير اوكي توا الاكزيكيوتور il va afficher j'aboie pour le chien je درشناو je miaule ou je siffle pour l'oiseau d'accord donc هنايا كتبتوا كود واحد هكا هاو وهو عرف لشكون يمشي كاسكي من غير ما نقعدوا بالسي وسي نون والحكايات هذيك الكل دونك حكينا مع شكون نحن حكينا مع الكلاس انيمال اكاهاو ما قعدناش قلنا الاولانيه افيشي الكريي نتاع الاولانيه افيشي كريي نتاع الثانيه افيشي لا الكلنا حطيناهم تيب دو ريفيرونس هو انيمال وعملنا a point اي فوالا t de i plutôt point crier d'accord هذا الكومبيلاتور il a vérifié اللي ما فماش حتى غلطه دونك في الاكزيكيوشن عمل لو لين ديناميك هذاك نسميوهم لو دايناميك بيلدينغز ولا لينكس داكور دونك هذا شنو معناتها لي لين ديناميك الاكزيكيوتور il a lié شكون lié l'étudiant sportif lié la référence هذيا للتيب effectif نتاعو les types réels نتاعو étudiant sportif il a lié T de I T de 0 à شكون au type effectif نتاعو اللي هو chien d'accord ماهوش animal اوكي باهي دونك ناخذ un autre exemple هنا حطيت un tableau non سميتو التيب نتاعو هو شنو هو non classe non égale à new nom de 4. Donc, il contient 4 noms. Nous nom, c'est quoi? C'est une classe qui contient un seul attribut, qui est un nom de type chaîne de caractères. On a une seule méthode pour le constructeur, c'est getNom. getNom, je traduis le nom. D'accord? Ben, le nom complet et rythme nom, pour le nom, on a le prénom. Donc, nom complet, fait prénom et nom. D'accord? Donc, nom complet, constructeur, ou fi get nom, elle est redéfinie de telle sorte qu'elle renvoie le nom, le get nom de la superclasse, le nom, ou plus le prénom. D'accord? Ben, حطينا nom des zéros, de zéro, حطينا فيه new nom complet. هنا surclassement ولا؟ Oui, surclassement. علاش؟ على خاطر هذايا التيب نتاعو nom de zéro, التيب نتاعو هو nom. Type de référence nom de 0 هو non ou il est surclassé allez on a affecté nom de 0 non complet d'accord et fait il n'y a pas de surclassement non عطيناه new non d'accord ثالثة nom de 2 égale à new non complet استعملنا البوليمورفيزم كيف لهنا استعملنا البوليمورفيزم donc لهنا وقت اللي استعملنا un seul code pour tout le monde ويخدم من غير غلطة من غير حتى غلطة بالرغم الكود نتاع get non و get non نتاع النون ونتاع النون كومبلي ما همش كيف ليكزيكوتور وحده تيعرف كيس كيل فا افيشي وانا هو الميثود ا اكزيكوتي داكوغ دونك الاولاني اش باش يعمل الاولاني التيب ريال نتاعو نون كومبلي ساعه لهنا الكومبيلاتور باش يقول لك صحيحه علاش ما يسطرها لكش علاش خاطرو نون دو اي هي تيب نتاعها شنيا نون هي تيب نتاعها نون باش يمشي للكلاس نون ويشوف ثما جيت نون ولا جيت نون دونك الكومبيلاتور خدم خدمته قال لك سي بون توا وقت ليكزيكيوشن on va détecter l'exécuteur نتاعنا il va détecter le type effectif le type réel نتاع شكون نتاع nom de 0 nom de 1 nom de 2 etc نتاع nom de i alors باهي نبداو nom de 0 هو شنو باش ينادي الجيت نون نتاع نون كومبلي دونك il va afficher le nom ويرجع للستار وبعد البرينون دونك الاولاني فيه تونسي علي ومن بعد لو نون هاو صالحي ومن بعد غربي حمزه ومن بعد غربي ايناس فوالا داكوغ مدام وي بربي كي نعملو نيو نون كومبلي دو علي تونسي معناها باش يستعمل الكونستركتور نتاع النون كومبلي ما تقلقش حكايه اي تقلقش معناها مش هو يعمل كيما مع لي ميثود الاخرين معناها ما يمشيش يشوفها اسكو موجوده في النون جوست طول يستعمل الكونستركتور نتاع الكلاس في
هذا يتسمى لو سور كلاسمون، هذا افيكتي لشكون؟ افيكتي خاطر نيو كومبلي هو شنو هذا؟ c'est une شو اسمها c'est une instance de type quoi de type non complet. Il affecte l'instance هذايا لشكون؟ une autre variable de type non. يتسمى sur classement. D'accord? Oui, madame. Ben. مادام كان سوبر كونكتمون هذيك من غير دي بارونتيز ما تخدمش هكاك ولا؟ ناقصة les parenthèses. اوكي في بالي كيما فديت. مدام اه مادام معناتها هو في نون زيرو إيكال نيو نون كومبلي هيكيا هو باش يمشي يعمل انستانس نون كومبلي ويعطي نون زيرو كي يعملها ريفيرونس عليه هي معناتها. شنو عاود لي لا كيسيون؟ مادام في السطر الثاني هيكيا مثلا نون زيرو في إيه. تابلو إيكال نيو نون كومبلي معناتها هو باش يمشي يعمل انستانس نون كومبلي ويعطي إيه. نون زيرو ريفيرونس عليها. هكاك كيما هوني بالضبط. شفتوا التصويره هذه نتاع étudiant سبورتيف؟ ها هو صنع شنو؟ صنع اون انستانس دو تيب او اس. الاو اس عندها تونسي عليه 20 ans وعندها سبور براتيك نتاعها. داكور. وهوني الاو elle réfère elle pointe sur la même adresse معناتها la même référence que ES. اوكي اي مادام مادام شنو؟ في الاو بوان افيش هو ما قلت باش يعمل افيش تاع اتيديون سبورتيف وكيف شد إيه. الافيش تاع اتيديون سبورتيف باش يافيش البونus سبورتيف وهو ما عندوش تقصد باش يافيشي سبور براتيكي؟ اي اي وهو باش ما يافيشي. لا باش يافيشي عنده خاطر هو لهنا يرى فيها كوم او اس. هذيك سي اون فاريابل تبع الاو اس يراها يلافيش سون بروبليم. لا في الاو بوان افيش ما عندوش سبور براتيكي. او بوان افيش il va exécuter شكون؟ الافيش نتاع هذه. والافيش نتاع هذه كيس كيل va afficher this point âge, this point nom, this point prénom, this point étudiant sportif, this point étudiant this point sport pratiqué هو شنو هو البادي بيلدينغ. دونك il va l'afficher نتاع الاو اس نتاع الاو اس. اي عطيتها خاطر باغ كونطخ كان انا فهمتك شويه راهو كان تقول لي انت او بوين سبور براتيكي نقول لك غلطه. اي ذاك علاش دونك او بوين سبور براتيكي لا كيما او بوين بونوس سبورتيف. علاش؟ على خاطر باش يمشي الكومبيلاتور باش يعمل باش يوقفني من الاول. الكومبيلاتور باش يعمل باش يقول لي او بوين برينون ما فما حتى مشكل. علاش؟ على خاطر مشى يلقى البرينون. داكور. اما كي يقول لي او بوين شو اسمه هو سبور براتيكي باش يمشي للاتيديون يشوف ثم سبور براتيكي اللي باش يقول لك يسطرها لك قبل ما تعمل ليكزيكسيون قبل ما يوريك شنيا واش مش شنيا يسطرها لك من الاول يقول لك راك غلط. اوكي مادام ما هو في الافيش باش يعمل ذيس بوان سبور براتيكي معناتها وذيس مش ترجع على الاو اللي اني قلت له عمل لي ليه باش ترجع؟ ليه باش ترجع على تاع الاو اس؟ خاطر قلنا البوليمورفيزم ولا الليان ديناميك ولا il détecte التيب ريال نتاعو. والتيب ريال نتاعو هو شنو؟ étudiant sportif. فوالا. مادام كي هو يديتكتي الكومبيلاتور قلت لكم بهيم سامحوني في الكلمه باش انتم تقعد في مخكم الحكايه. الكومبيلاتور مخه محدود. ليكزيكوتور ذكي. دوك الكومبيلاتور يقف غادي ما يراهاش في اتيديون يقف. يسوفي تعدى للاكزيكسيون. هوني ما ثم حتى بروبليم. هاكا تعدى خليناه يتعدى وي ولا علاش تعدى؟ او بوين افيش علاش تعديت؟ مش على خاطرها اكزيست في اتيديون سبورتيف تعديت. خاطر اكزيست في étudiant. خاطر اكزيست في اتيديون. جاي الاكزيكوتور قال لا راهو او تيب ريال نتاعها راهي ماهيش اتيديون. الاكزيكوتور هذا قال راهو التيب ريال نتاعها هو اتيديون سبورتيف. دونك جو في اكزيكوتي اتيديون سبورتيف. مادام معناتها لي ميثود وكل شيء يمشيو بالتيب ريال. اي داكور. كلمة ستاتيك ذا شنو؟ الميثود ستاتيك ولا تمشي بالتيب بتاع ريفيرونس ولا شنو ميثود ستاتيك؟ تي نقصد اتريبيو ستاتيك.
اتريبيو ستاتيك ما استحقش باش نعمل انستانس، ما استحقش باش نعمل نيو حاجه ديريكتومون بالكلاس نتاعي، نمشي للكلاس. بون وي سي باهي وين وصلنا للاكزامبل نتاع هذايا نتاع لي نون كومبلي. شوفوا لهنا كي عملنا فور انت اي ايغال 0 اي انفيريور ا 4 اي بلس بلس، عملنا ان سول كود كي كومان للناس الكل اللي هو نون دو اي بوان جيت نون. دونك زيرو الاولانيه الكاز دو زيرو اللي هي دو تيب دو لا ريفيرونس نتاعها هو نون، اما تيب ريال نتاعو هو نون كومبلي. دونك نادينا للجيت نون نتاع نون كومبلي. الثانيه التيب دو ريفيرونس هو بيدو تيب ريال، نادينا الجيت نوم تاع النون. الثالثه والرابعه تيب دو ريفيرونس ديفيرون على تيب ريال. دونك تعدينا الكومبيلاتور قالنا اوكي با دو بروبليم على خاطر جيت نون اكزيست في السوبر كلاس، اما ليكزيكوتور شعمل الى اكزيكوتي جيت نون تاع شكون نتاع نون كومبلي. D'accord? Ben, donc, même code d'invocation de getNon, toujours sur un objet déclaré de type non appliqué aux objets de type différent, les type non complet et les sous-classe. Donc, on a un effet différent selon l'objet qui reçoit le message. On a un effet différent selon s'il s'agit d'un chien, ou d'un oiseau, ou d'un chat. Mais kif kif. D'accord? Et plus précisément, selon sa classe effective. Si la classe effective est un nom complet, on exécute getNon d'un nom complet. Si la classe effective est un nom, on exécute getNon d'un nom. D'accord? هذايا le polymorphisme. Donc, il existe donc les liens statiques اللي تعرفوهم اللي هما مستنسين نعملوا personne P égale à new personne, enseignant E égale à new enseignant, d'accord, fenêtre F égale à new fenêtre. هذاك يتسمى lien statique. كي نقول lien statique معناتها type de l'objet est connu à la compilation. يعني كي نقول personne P égale à new personne à la compilation نعرف اللي P type نتاعها personne. ça y est. lien dynamique والا late binding dynamic building runtime معناتها البيندينغ في الاكزيكيوشن معناتها نعمل un lien lors de l'exécution. D'accord? Le type de l'objet est connu à l'exécution. Le type réel, quand on dit le type, le type effectif, il est détecté à l'exécution. D'accord? Donc, le compilateur ne connaît pas le type réel, le type exact, le type effectif de l'objet, récepteur d'un message. Le compilateur n'effectue que les vérifications statiques. Akahao. بالنسبة ليه كتبت لي أنت personne P égale à new étudiant. P بالنسبة ليه c'est une référence de type quoi? De type personne. Donc يمشي يشوف لك أنت les méthodes اللي ناديت لهم ولا les attributs موجودين في personne ولا كان نلقاهم موجودين يعطيه الصحة يتعدى l'exécuteur وقتها il va détecter réellement type نتاعو شنو le type effectif, le type réel, le type exact نتاع l'objet et exécute les méthodes نتاع type exact مش نتاع الكلاس مير. D'accord? Ben. Voilà, ناخذ un exemple هنا عندي اللي en utilisant lien statique. Donc classe personne عندي فيها une méthode اسمها travailler qui affiche la personne travaille. وعندي enseignant hérite une personne on redéfinit la méthode travailler ويقول لك l'enseignant explique le cours. في المين نتاعي عملت personne P égale à new personne P.travailler. Qu'est-ce qu'il va afficher? Il va afficher la personne travail. Donc là, lien statique. ما فما حتى مشكلة. Le type نتاع ال P هذايا est détecté lors de la compilation. من الأول بالكل نعرف. D'accord? Par contre, là, lors de la compilation, on a détecté que P est de type personne. أكاهو. أما type réel نتاعو est détecté وقتاش؟ وقت l'exécution. Qui نعملو personne P égale à new enseignant. On va نعملو P.travailler. Le compilateur, qu'est-ce qu'il va faire? Il va vérifier est-ce que travailler لهنا existe dans personne. القاها oui, elle existe. Donc يقول لك لهنا
يقول لك سي بون نجموا نتعداو للاكزيكيوشن والاكزيكوتور يمشي يلوج على تيب ريال تيب افكتيف نتاع البي باش يلقاه هو انسينيون دونك il va appeler la méthode ولا exécuter la méthode de travailler نتاع enseignant et il va qu'est-ce qu'il va afficher il va afficher l'enseignant explique le cours d'accord مادام فاش باش الفرق بين ستاتيك وديناميك هاو زوز حاطين بيرسون بي غصباني وحاجة تبدا نفس التيب معناها ستاتيك اذا ديناميك ستاتيك معناتها التيب نتاعو تيب ريال نتاعو ديتيكتي في الكومبيلاسيون مدام في الديناميك لو لين يصير ما بين التيب الريفيرونس التيب نتاع هذايا والتيب ريال نتاعو يصير كان في الاكزيكيوشن معناها ذاك تسمى ديناميك لما تبدا ديفيرونس معناها ما نحكيو كان على ليان ديناميك افيك لو بوليمورفيزم هكا هاو ميرسي مدام d'accord avec le surclassement oui monsieur مدام يا اخي الكومبيلاتور كي نبداو نعملو بيرسون بي ايغال نيو انسينيون ونعيطو بي بوان ترافاي ما قلت انا الكومبيلاتور هي يمشي يشوف اسكو ترافاي موجوده في البيرسون ولا باش تنجم تخدم ولا اسكو في الاكزيكيوشن يمشي يشوف الترافاي نتاع البيرسون ولا تو الاكزيكيوت نتاع طول ما وصلت تتعديت ماهيش خدمته الاكزيكوتور ما وصلت تتعديت الا ما يعرف اللي الكومبيلاتور عداها ما فماش مشكل صحيحه معناها لا معناها يمشي تو الاكزيكيوت نتاع الترافاي ما يمشيش للبيرسون ومن بعد البيرسون يمشي لا سي بون ميرسي داكور مدام سامحني الكيسيون تاعي نتاع بك تاع الجون تجي في كيما هكا مثلا انا عندي بيرسون بي هو نيو انسينيون كي جات الانسينيون عنده اتربيو ماتيير وفي ترافاي نتاعو جديده باش يحط الانسينيون explique cette matière باش il va l'afficher et pourtant ما عندوش هو على خاطر صاي ما وصلت تعديت للاكزيكيوشن كنقول لكم اكزيكيوشن معناتها رانا اون ديتيكتي تيب افكتيف ما عادش ثم بروبليم عرفتوا انا صاي عرفتوا دونك انا منعت من الكومبيلاتور عرفت التيب افكتيف نتاعي هو انسينيون دونك ما عادش عندي المشكله نتاع عنده ولا ما عندوش ولا ايتترا معناها هذيك كانت تروح كان في الكومبيلاتور عندي الكومبيلاتور هكا هاو يقف غادي داكور D'accord. Donc لهنا oui oui بلي ارجع للاكزامبل تاع ترافايي مادام كي تبدا ترافايي برايفت مادام دونك لونسينيون ما عادش عنده اكسي لترافايي كيف باش اكزيكوتي ترافايي نتاع لونسينيون تاعو هذه حاجه اخرى جمله واحده مش قلت هذايا نتاع فيزيبيليتي دونك اي لهنا في الكا هذيا انا هي ترافاي يعني ترافاي نتاع بيرسون سوغا اكزيكوتي ما ديجا انت قلت كي تبدا مادام ترافايي برايفت معناها الفي ما عندهاش ما با اكسي للترافايي نتاعها تسمى اصلا غير ديفينيسيون ما تسميش من الاصل بربي واحد اخر يجاوبهم استنى شويه شكون هكا ينجم يجاوبهم فيه شي يتكبر كان في البيرسون برايفت تكون شطرو دو بيبليك في الاتيديون في لونسينيون très bien on peut pas restreindre la visibilité كان عملت انا بابليك في الترافاي نتاع البيرسون راني علق ليله لازمها تكون بابليك ترافاي في انسينيون ما نجمش ننقص منها ما المره اللي فاتت مادام في الاكزامبل اللي عملناه كراشت يا اخي قلتينا عليها هكا اش قلت مرة فاتك عملتينا اكزامبل يا اخي احنا ثم كراشه يا اخي طلعت خاطر نقصنا في الفيزيبيليتي كانت وقتها بابليك ورجعناه بروتكتد في بالي ولا حاجه هيك يا اخي كراشه ما لازمناش ننقصوا في الفيزيبيليتي لازمنا نزيدوا مادام قلنا نخليوها هي بيدها ولا نزيدوا معناها نجم نخليوها هي بيدها بيان سور ديجا اللي هما في الاوبجكت كلهم بابليك
تذكروا كي قلت لكم تو سترينج راهي وجبتها في الدياس ما نعرفش طلقتوا بها ولا وما قلتش عليها في الدياس كي قلت لكم حطوا لي تو سترينج اللي ما يحطليش كلمه بابليك انا مازلت ما خليتهمش للدياس اما اللي ما يحطليش كلمه بابليك غلط علاش على خاطر تو سترينج راهي اوبجكت لازمكم وحدكم الوحيد هذيك اللي باش نحاسب عليها على خاطر قلتها وعاودت اللي تو سترينج راهي التيب نتاعها بابليك في اوبجكت وفي اللي سو كلاس يا اما نكبر في الفيزيبيليتي والا نخليها هي بيدها دونك بابليك ما نجم نحطها كان بابليك ما نجمش ننقص نحطها باغ ديفو والا ننقص نحطها بروتكتد ولا برايفت اوكي مادام جبت انا ايكوالز مش تو سترينج ولا ايكوالز كيف جو سي با ولا ايكوالز المهم حاجه كي اكزيست في البوت نتاعي وقتها نسيت شنو اما البوت نتاعي لازمكم تعرفوا اللي اون بو با ريدوير الفيزيبيليتي نتاع اون ميثود ريديفيني وديجا جاوبنا عليها توا مسيو الاولاني اللي قالنا اون بو با ريستراندر معناتها يعطيه صح ان شاء الله يطلع في الدي اس شلقبه داكور اي ميرسي باهي دونك عندي public travailler لهنا في بيرسون ما نجمش نحطها protected ولا par défaut ولا private في enseignant ما يتفاهمي باهي une autre question ولا je passe باهي ناخذ un autre exemple هنا حطيت في الكلاس A public void affiche في البي public void affiche وفي C public void affiche اللي هما سي ريتم البي والبي ريتم الأ دونك عملنا غو ديفينيسيون في كل كلاس للميثود افيش واحدة elle affiche je suis un A والأخرى je suis un B والأخرى je suis un C باهي عملنا في المين متاعنا عملنا on a déclaré une référence de type classe A سميناها petit a de type A grand A for int i égale à 0 et inférieur à 10 i++ بربي فيسع مادامني تذكرت الوليد اللي غاب بعث لي هونيا اللي بريزون عديس واحد برك هو نورمالمون تحت بيه حاجه بسكليت ولا جو سي با ني با لا باهي دونك for int i égale à 0 et inférieur à 10 i++ donc عملنا hasard c'est une variable de type double donc qui prend une valeur random une valeur aléatoire entre 0 et 1 0 fermé et 1 ouvert d'accord random si hasard elle est inférieure strictement à 0,33 on va affecter à مش surclassement لهنا لا نعملو نورمال A égale à new A d'accord ما فماش مشكل si hasard entre et كيف يقولوا supérieur ou égal 0,33 et inférieur strictement à 0,66 alors A égale à new B عملنا لهنا surclassement else A égale à new C كيف عملنا surclassement وقتاش تكون supérieur ou égal à 0,66 et inférieur strictement à 1 دونك في الاخر بالكل كما خرجنا من الواحد عملنا A point affiche انا ناقص لاكولاد الاخرى هذا ما عملتهاش دونك شنو فيها لهنا وفي الاخر نعمل A point affiche باهي كي نعمل A point affiche qu'est-ce qu'il va afficher est-ce qu'il va afficher je suis un A je suis un B ou elle je suis un C il va afficher je suis un A quand par exemple à titre le hasard elle a pris 0,15 ou 0,16 ou 0,25 etc. quand est inférieur à 0,33 il va afficher je suis un A quand la valeur par hasard a été par exemple supérieure à 0,33 ou inférieure à 0,66 il va afficher je suis un B donc là شفتوا le même code كتبته لهنا والاكزيكوتور الكومبيلاتور ماهوش باش يقول لك صافا يعطيك الصحه ما يقولكش راك غلط علاش عمل الكومبيلاتور قال لك تيب دو ريفيرونس نتاعها هو شنو هو غران تا عندها افيش عندها اون ميثود اسمها افيش فوالا لا ميثود افيش elle existe توا وقت ليكزيكوسيون باش يشوف التيب افكتيف
L'exécuteur, alors, il va détecter le type effectif et il va afficher l'affiche, il va exécuter la méthode affiche de type effectif. Donc, quand A, je suis un A, quand B, je suis un B, ou quand C, je suis un C. D'accord? باهي لهنا نغتنم الفرصة باش نعلمكم quelques méthodes أخرين. Donc, on peut afficher aussi le type de A en utilisant system.out.println, la classe de A et A.getClass.getName. Donc, A, getClass, la classe de A, la classe effective de A, le nom afficher le nom d'accord, getName, il va afficher le nom ou on peut aussi tester le type, par exemple, if A instance of C ou la instance of B, etc. Donc, هذايا باش ترجع لي true كانها réellement est une instance de C, ou false كانها B ولا A, d'accord. Ben, donc les méthodes, juste هذوما get class ou get non, ce sont des méthodes وهذه instance of ترجع لي un booléen كان بالرسمي الvariable نتاعي et un type de la classe ولا deux types de la classe اللي à droite. Ben. لهنا si Bruce et Kel, qu'est-ce qu'il a défini لهنا عطى قيمة le polymorphisme. شقالنا once you know that all method binding in Java happens شنو حاسيلو قال لك une fois que vous savez que toute liaison de méthodes en Java se fait de manière polymorphe normalement, voilà, via une liaison dynamique ou tardive. Donc, vous pouvez alors toujours écrire le code متاعك en parlant avec شكون, avec the base class, d'accord, la super classe. Et savoir bien sûr que tous les cas de classe dérivée fonctionnent correctement with the same code. D'accord? Ben, autrement dit, vous envoyez un message à un objet et laissez l'exécuteur déterminer ce qu'il convient de faire. D'accord? أنا حكيت مع الكلاس animal أكهو la classe de base متاعي la super classe animal وخليته هو وحده يعرف شنية la méthode à exécuter. D'accord? Donc يعرف أنا هو le message à envoyer للobjet متاعي. اوكي راهو تمنع برشا وسيت معناها البوليمورفيزم لهنا راهو الانتيغي نتاعو كبير وجيسبر كو وصلكم شنو هو الانتيغي هاك حسيتوه شويه الانتيغي نتاع سور كلاسمون لو بوليمورفيزم. تذكروا من الاول الحاجه الوحيده اللي ما نجمتش نفسرها في البروميير سيونس فسرت شويه الريديفينيسيون فسرت البوليمورفيزم على اساس ريديفينيسيون وما نجمتش ندخل خاطر ما تنجموش تفهموني بيان سور وقتها. دونك حكيت على لورينتي اوبجي اون جينيرال قلت لكم وقتها انيمال سو ديبلاسي وقلت لكم je peux redéfinir la classe se déplacer. Je suis un animal, je me déplace. والاخرى قلت je cours par exemple, je glisse ولا حاجه و je vole. وكهو وقفت حدي الريديفينيسيون. اما ما قلت لكمش راني وقتها نجم نعمل انيمال ا ايغالا par exemple new serpent. D'accord? وقت اللي نعمل animal A égale à new serpent ونحط A point se déplacer, il va pas afficher je suis un animal, je me déplace. Il va afficher je suis un serpent, je glisse. D'accord? هذاك هو le polymorphisme ماهوش الريديفينيسيون. d'accord? هو اني انا نحكي مع شكون؟ نحكي مع animal la super classe ونخلي الاكزيكوتور هو يعرف لشكون يبعث الميساج ريال ويعمل الاكزيكوسيون نتاعو. داكور باهي فوالا دونك وي في السي بلس بلس و بايثون يفهم الليزون ديناميك. اي بيان سور. كيفاش كنت تعرف السي بلس بلس خاطر فماش نيو على انستانس. خلنا نتذكر استناني باش دخلني منا استناني خلنا نتذكر. استناني نسيتها توا اما نجم نسيت توا الكود بالضبط
باهي مدام نسيت سامي. الكود في بالضبط. بالي مدام لازم البوينتور مدام. بوينتور لا لا مش لازم بالبوينتور، استنى نشوف لكم كور نتاعي دقيقة. وزيد فيرتشوال في الميثود اللي تحب. بالفيرتشوال صحيت، بالميثود فيرتشوال فوالا. هذيك لازم تكون بوينتور. اي لازم بوينتور مادام فيها ولا اي لازم بوينتور اون ريفيرونس. الاي والميثود فيرتشوال الزوز لي دو كا هذوما لازم الزوز. اي داكور ميرسي. دوريان استناني هاني قاعدة نحل في الكور pour rafraîchir الميموار نتاعي. ايش تنوريكم انتم قاعدين تشوفوا توا. إذا وقفت هوني دونك في كور آخر اللي من بعده أنا سيونس 3 سيونس 5 حكيت فيها على البوليمورفيزم نورمالمون ليغيتاج وكل. le cours. هي كملتوه دونك انتوما البوليمورفيزم. اي فوالا هاو بوليمورفيزم فوالا هذا. نفكر هكا حاولت في الكود في الكور نتاعي حاولت ياسر نعمل التصاور فوالا. اي لان حطيت الكلاس بيرسوناج وعندها نون وانرجي ودوري دو في ورونكونتري وسالوي رونكونتري يا ربي كهاو. ولنا كلاس فولور اللي هما وماجيسيان وغيريي إلي ريت من بيرسوناج وعملت فولي رونكونتري. واحدة تقول فولي هذا تقول سالوي وقت اللي تقابل عبد البيرسوناج. الفولور الفول كي قابل عبد. الماجيسيان ما يعمل شيء دونك سالوي. وكانوا سورسيي باش il va envoûter يسحر ولا حاجة. والغيريي il va frapper. دونك كل واحدة منهم نورمالمون كان ثم بوليمورفيزم كان ثم سور كلاسمون راهو ما عادش وقت اللي نادي نعمل بيرسوناج وجافيكت فولور للبيرسوناج هذايا راهو نورمالمون ماهوش il va pas saluer. اما على شرط لازم تكون فيرتوال الحاجه الاولى ولازم تكون اون ريفيرونس. فوالا هاي اون ريفيرونس فوالا. دونك لازم لي دو كونترانت هذوما يتوفروا باش يصير لو سور كلاسمون لو لين ديناميك معناتها. فوالا dans ces cas il faut permettre la résolution dynamique des liens واللي هو deux ingrédients pour cela, deux contraintes à respecter et هما des méthodes virtuelles et références ولا des pointeurs. هذوما زوز يتوفروا باش يصير اللين ديناميك. ما توفروش هذوما زوز ما يصيرش اللين ديناميك. باهي جو reviens chapitre نتاعنا polymorphisme. باهي donc une plus grande simplicité du code. L'intérêt نتاع polymorphisme في Java توا. Donc plus besoin de distinguer différents cas en fonction de la classe de l'objet. ولا عندنا un code plus simple. ما نقعدش selon type نتاع l'animal j'exécute الكود هذا ولا هذا. D'accord? Donc un code plus simple. ما عادش نولي pour créer des tableaux d'animaux لازم نعمل un tableau de chien وحده chat وحده oiseau وحده ours وحده etc. نجم كل نحطهم في un seul tableau. D'accord? Une plus grande facilité d'évolution du code. Donc les programmes sont plus facilement extensibles car il est possible de définir de nouvelles fonctionnalités en héritant de nouveaux types de données à partir
d'une classe de base commune sans avoir besoin de modifier le code qui manipule l'interface de la classe de base. Qui m'a عملنا بالضبط هنايا voilà عملنا system.out.println للناس الكل nom de i.getNow. Donc le même code pour tout le monde. Ben, on peut écrire des programmes capables de travailler avec du code qui n'existe pas encore. Par exemple, نحن في الكود متاعنا عملنا une classe animale وعملنا juste chat ou chien ou oiseau كما قلت لكم. اما هذيك الكود اللي عملته انا اللي هو animal باش يصلح لي لشكون الكود اخر كي نيكزيست با اللي هو شكون سيربون. نجم نزيد من بعديك سيربون ونستعمل كريي ولا سو ديبلاسي نتاع انيمال. داكور هذاك علاش ياسر نقولوا يسهل لنا ليفولوشن تاع البروغرام نتاعنا من غير ما نبدل. معناها كان نزيد انا سيربون وحتى كان نزيد في التابلو نتاعي ان تابلو فيه سيربون ونادي سو ديبلاسي ما نبدلش في الكود نتاعي. داكور كان انا الكود نتاعي باش يقول لي بور اي من زيرو حتى التاي نتاع التابلو موان 1 اي بلس بلس الوغ تي دو اي بوان سو ديبلاسي ما نستحقش باش نبدل حتى كان انا بعديك نهار اخر نخمم اني نزيد ان اوتر تيب اللي هو سيربون ان اوتر تيب اللي ماميفير ولا اورس ولا فاش اتسيتيرا. دونك ما نستحقش باش نبدل الواحد نتاعي الكود نتاعي. D'accord. Bien sûr, هنا نحكي على 2, 3, 4 instructions إذا نحب نبدلهم. أما راهو avec des gros projets باش نربح برشا plusieurs instructions مش quelques instructions. D'accord. Ben, j'espère وصل لكم l'avantage نتاع البوليمورفيزم. Ben, les classes abstraites. Une classe abstraite est une classe dont au moins une de ses méthodes est abstraite. Une classe abstraite est une classe dont au moins une de ses méthodes est abstraite. Une méthode abstraite, on a une classe, on a fait une méthode abstraite. Une méthode abstraite, c'est une méthode non implémentée. Non implémentée, معناها ما عطيتش الكود نتاعها، ما عطيتش الديفينيسيون نتاعها. داكور؟ باهي، شنو معناتها une méthode ما عطيتش الديفينيسيون نتاعها؟ كيما هذه، شوفوا هذا. شوفوا، لهنا كلاس A public void f c'est une méthode عطيت الكود نتاعها. شفت الكود هذا الكل، هذا الكود اك لي بوين هذوك حليت الساعه لي زاكولاد نتاعي لهنا اللي كروشي نقولوا له لي. دونك حليتهم وحطيت الوحدين نتاعي الكل. دونك abstract void j حطيت بوين فيرغول ديريكتومون. اسكو لهنا عطيت الكود نتاعي؟ ما عطيتش الكود. دونك اش تتسمى هذايا؟ تتسمى une méthode abstraite. D'accord. Donc إذا أنت ما حطيتش كلمة abstraite وحطيت void j كهاو وحطيت point virgule الكمبيلاتور باش يقول لك غلط. شنو هي الغلطة نتاعك؟ يا إما تكتب abstract لهنا abstract يا إما تزيد لي الكود نتاعها. D'accord. باهي. وعلاش مادام نستعملوها؟ باش نشوفوا علاش. باهي. دونك نرجع لهنا. Voilà. Donc, conséquence, puisque faire une méthode abstraite, les classes abstraites, faire une méthode abstraite, est-ce qu'on peut instancier cette classe? Non. On ne peut pas l'instancier. D'accord? معناتها كان أنا عندي une classe هذيا abstraite ما نجمش نمشي نعمل A petit a égale à new grand A. ما نجمش. On peut pas instancier. علاش ما نجمش حسب رايك؟ علاش؟ على خاطر من بعديك كي نقول له أنا A grand A petit a égale à new A نجم نقول له A point G. A point G. وانا A point G ما عندهاش كود ما n'est pas implémenté donc غلط. دونك عمال نمشي ونغلط. هو يوقفني من الاول يقول لي راهي une classe abstraite ne peut pas être instanciée ما نجمش نعمل new A جمله. كلمه new A لا. علاش؟ على خاطر il s'agit d'une classe abstraite. باهي. مادام لي ميثود ابستريت نجمو نستعملوهم في كلاس عاديين واش ابستريت؟ لا كان انت حطيت ميثود ابستريت راهي الكلاس نتاعك ولات ابستريت اوتوماتيكمون ما عادش كونكريت.
معناها داكور معناها الابستراكت كلاس نحيوه نجم خاطر الابستراكت في الكلاس خاطر موجوده ابستراكت في الفويد الاخر. ما فهمتش شنو ابستراكت كلاس هذيك في كود هذاي خلي اسلام في كود كلاس اي نجمو نحيو ابستراكت هذيك خاطر فما ميثود تحتها مكتوبه ولازم نكتبها. لازم نكتبوها. انت كان ما تكتبهاش، كان انت تحط كلاس هكا وتمشي تحط ابستراكت فويد جي يقول لك زيدني كلمه ابستراكت للكلاس. خاطر انت قلت لنا ما دام فيه ميثود ابستراكت ما دام هو ابستراكت قلت بالك نجم نحيو. لا ماهيش اوتوماتيك يقول لك راهو لازمك تزيدها فوالا. مدام تعمل ميثود هذايا مش ابستراكت وتحل ديزاكو لا تخليها فارغه تتسمى ديزاكولات فارغين هذيك كاينك تو ديفيني هذيك سيت اون ميثود ديفيني. اوكي Ben. Donc, on ne peut pas instancier une classe abstraite. Pour utiliser les méthodes d'une classe abstraite, on doit passer par l'héritage. Ou dans ce cas, on doit fournir le code de toutes les méthodes abstraites de la superclasse abstraite. Madame, qui allège l'intérêt des classes abstraites. On dit je suis un développeur وتحتي برشا عباد باش يخدموا زاده اللي انا جو في ديفلوبي لا كلاس مير واللي هي اسمها كلاس فورم جيومتريك. وفورم جيومتريك نحب توت لي فورم جيومتريك كونكريت نعمل لهم الكالكول نتاع السورفاس نتاعهم. كيفاش باش نفرض على لي ديفلوبور نتاع لي فورم جيومتريك كونكريت نتاع التريانجل نتاع الريكتانجل نتاع الكاري انهم يحسبوا لي يعملوا ان ميثود كومون كي رونفوا لا سورفاس نتاع التريانجل نتاع الكاري نتاع الريكتانجل نتاع اللوزانج نتاع الباراليلوغرام ايتترا. دونك توت لي فورم جيومتريك كونكريت نحب بالسيف نفرض عليك انت كوم ديفلوبور نتاعهم انك توري انك تعمل اون ميثود كي رونفوا الريزولتا والا بيريمتر نتاعهم ايتترا. دونك انا هاوش باش نعمل انا ديفلوبور جو في ديفلوبي اون كلاس ابستريت نسميها فورم جيومتريك ونحط لكم مثل int x و int y je sais pas la position par exemple في البلان ونحط لكم زاده je sais pas afficher ولا حاجه. دونك afficher هذوما كلهم دي ميثود نورمال مثل afficher ميثود نورمال ماهيش abstract في الكلاس abstract اسمها فورم جيومتريك. afficher دونك system.out.println x و y وحاجات اخرين مثل get x get set x و get y و set y هذوما الكل. ونزيدكم نحط abstract calcul point virgule double calcul surface. donc calcul surface وحطيت point. est-ce que انا j'ai donné le code لا. توا toute classe concrète qui hérite من الكلاس abstract هذيا ما تكون concrète الا ما تعطي لا définition ولا الا ما تمبليمونتي لي ميثود ابستراكت نتاع الكلاس هذا. معناتها كي نقول انا ابستراكت كلاس فورم جيومتريك ونحط لكم دبل كالكول سيرفاس راهو اي واحد باش يعمل اون كلاس كونكريت تريانجل يسميها كلاس تريانجل يسطر له طول الكومبيلاتور باش يبدا يسطر له هذيك. هو يكتب كلاس تريانجل اكستانس فورم جيومتريك وهو يسطر. علاش يقول له يا اما تزيد كلمه ابستراكت للتريانجل يا اما راهو تو دوا ديفلوبي لي ميثود ابستراكت اللي في الفورم جيومتريك نتاع الكلاس مير نتاعك. دونك هوني فرضت عليكم انكم vous développez vous implémentez les méthodes abstraites في الكلاس مير. اوكي d'accord. Donc maintenant je me تكون une classe concrète qui hérite من classe abstraite إلا ما شنو إلا ما développer implémente
les méthodes abstraites الكل اللي موجودين في الكلاس abstraite باش تكون concrète. شنو معناتها باش نقول لك باش تكون concrète؟ معناتها je peux instancier نجم نصنع des objets de type triangle, des objets de type rectangle, losange, etc. D'accord? Pour pouvoir instancier des objets من les classes concrètes هذوما. OK? Donc, l'intérêt interne permet d'imposer des fonctionnalités qu'on voudrait disposer pour toutes les sous-classes. معناتها أي sous-classe أنا من الأول عملت classe abstraite forme géométrique وعملت juste triangle وكاري. من بعد نهار آخر باش يجي واحد آخر نهار آخر بعد برشا مثال باش يجي باش يعمل لنا classe cercle باش يلقى روحه حتى كان هو نسى باش يعمل l'implémentation بتاع هذيك نتاع surface calculer surface الكومبيلاتور مش باش يخليه باش يقول له يا ولدي ريم تحط abstract class cercle والا tu dois implémenter calculer surface. D'accord? Mais on impose aux développeurs des sous-classes de suivre les signatures des méthodes abstraites et de proposer leurs implémentations. Par exemple, je ne sais pas, on peut se déplacer, لازمني نعطيها un entier X. Donc, toutes les sous-classes, وقت اللي باش يعملوا l'implémentation تاع se déplacer, اللي هي une méthode abstraite في الكلاس mère, راهم لازم يدخلوا en paramètre un entier X. Donc, نعطيهم j'impose la méthode et sa signature. D'accord? Madame? Oui. في الميثود ابستريت اللي عملناها في الكلاس ابستريت ما تحطش معناتها بروتكتد ولا ما عادش خاطر انت حطيت جوست ابستريت معناتها لما مو تحسب بار ديفو عادي خاطر بعد باش تعملها انت سو كلاس باش تيريتي اي تنجم تحط لها ديزيبل تنجم خاطر في الاكزامبل اللي انت حط ما عادش نبدا نرجع اول اكزامبل اللي هي باب يا اما تكون بابليك يا اما حد شيء يا اما حد شيء مش كان ما تخلي لها شيء من بعد كي تيريتيها بار ديفو ما يراهاش مش قلنا كي هي حد شيء بار ديفو يراها ليريتاج d'accord. Confession. Oublie, madame. مدام أمنا لي لازم نفس الباكيج طيب ولا مادام ما كاش خاطر في بالي اي في نفس الباكيج. انا في بالي هذيك حاجه اكيد توا سي بون تو فاهمين شنو معناتها بابليك شنو معناتها بروتكت شنو معناتها بار ديفو شنو معناتها. دونك انا بالنسبه ليا بار ديفو خاطرني كي نحط قاعده في بار ديفو معناتها على اساس كل شيء نحط فيهم في نفس الباكج مانيش باش نحط في بروجي كليون ولا اسيورونس ومش نخدم نفسه ايريت منه اون اوتر كلاس في بروجي اخر فهمت. معناتها ماهمش هي جوست لقيتك ما عملتيش نستخيل معناتها خاطر الكلاس ابستريت معناتها معروف اكستري نستخيل خاطر هي معروف مش تيريتي ما تنجمش تكون واحد هيك علاش قلت بالك اكستري. باهي donc une méthode sans implémentation est obligatoirement abstraite et elle est définie par le mot-clé abstract. D'accord? باهي donc لازمنا نحطوا public abstract void draw لهنا dessiné par exemple c'est une méthode qui renvoie un void et c'est une méthode abstraite. La classe abstraite, donc une classe dont une méthode est abstraite, est obligatoirement abstraite et elle est définie par le mot-clé abstract. Donc, abstract, classe, forme ou la shape, public class, abstract, void draw. D'accord? Donc لهنا نحطوا لهنا عطيت انا دياغرام دو كلاس نتاعي دياغرام دو كلاس كيفاش صورناه في الكونسيبسيون جوست اون ريمارك بيتيت ريمارك كي تبدا عندي اون كلاس ابستريت نحطوها ايتاليك داكور باهي دونك شفيها البيرسون سي اون كلاس ابستريت علاش ابستريت بربي عندها نوم عندها برينوم عندها رو عندها فيل عندها كونستركتور نتاعها هاو لكرير بيرسون مادام هي هذيك اللي خلتها ابستراكت تري بيان دونك عندها ميثود تو سترينغ عندها ميثود نومبر دو بيرسون عندها موديفي بيرسون اما لا ميثود écrire personne est une méthode abstraite donc a rendu personne abstraite
Ben, théoriquement, une classe abstraite, لازم تكون عندها une méthode abstraite باش تكون abstraite. أما في البراتيك تنجموا تكتبوا abstract personne وما تحطوا حتى méthode abstraite في البراتيك. أما نحن علاش كيفاش أنا معناتها كان حطيتها الحكاية ذي une classe abstraite من غير ما حطيت حتى méthode abstraite كأني باش نقولوا راهو ما تعملهاش instantiation وكاها. D'accord. Ben, donc, secrétaire, enseignant ou étudiant, les nés sont des classes concrètes ou abstraites qui héritent d'une personne. Concrète ou abstraite? Concrète, madame. Allez, concrète. Femme l'implémentation à écrire personne. Très bien. Donc, on a implémenté écrire personne. Quand خليناها abstract, ما عملناش l'implémentation. Secrétaire, تقعد une classe abstraite qui hérite d'une classe abstraite. D'accord? Ben. Donc le code, donc classe personne, nombre de personnes, درشنا personne هذيا. هذوما les attributs, هذا الconstructeur متاعنا. abstract void écrire personne. اللي هذيا ما تخلينيش الكلمة هذيا ما تخلينيش نعمل instantiation برغم ثم constructeur هاك. أما je peux pas l'utiliser. Ok, ben نجم نعمل déclaration هكاها. ben ordre في l'enseignant في secrétaire وكل راني عطيت الكود نتاع écrire personne هاك. donc c'est bon. ben ولا وذاك علاش ما حطيتش classe abstract classe secrétaire. d'accord. ben وين ben في المين توا في المين وقت اللي نحب نعمل l'instanciation le secrétaire نجم يعني j'ai créé sec1 هذا c'est une variable du type secrétaire égale à new secrétaire. شوفوا معايا enseignant 1 de type enseignant égale à new enseignant. personne P ركزوا هنايا P égale à new étudiant. شو عملت لهنا؟ sur classement. Donc, personne P. Est-ce que, vous ne pouvez pas construire des instances de type personne? ما عملناش نحن une instance de type personne. ما كتبناش personne P égale à new personne. ما نديناش للconstructeur نتاع personne. ليه؟ أما استعملنا le surclassement. خاطر التيب réel نتاع P هو شنو؟ هو étudiant. معناتها أنا je peux créer un tableau de personnes, déclaration un tableau de personnes dont les objets sont de type secrétaire ou enseignant ou étudiant. Ok, donc نجم نعمل personne P égale à personne tab égale à new personne نجم. خاطر هوني ما ناديتش الكونستركتور نتاع بيرسون ناديت الكونستركتور نتاع تابلو. من بعديك نعمل tab de 0 égale à new secrétaire. tab de 1 égale à new enseignant. tab de 2 égale à new personne. نجم. اي مدام. قلت tab de 0 égale à new secrétaire. tab de 1 égale à new enseignant. tab de 2 égale à new personne. ما تمشيش tab de 2 تمشيش خاطر personne. Très bien. Ta new personne les. Madame. Ah. في personne P reçoit new étudiant كي نعملو متاع الساعة هذيك P instance of person تعطيني true ولا false؟ Les instances of personne والله normalement تعطينا true خاطر personne c'est une classe mère de étudiant. Normalement true. ما تمشيش على just النيو متاعها شنو؟ داكوغ. معناها لي كلاس ميغ الكلهم تعطيهم لك صحاح. باهي هذايا باللوجيك عمري ما جربتها. وما عنديش الوقت باش نحل لي كليبس ان شاء الله من نتذكر ونحلها بعد من داكوغ. نورمالمون انستنس اوف ترجع لك ترو بيرسون انستنس اوف بيرسون ترجع لك ترو على خاطر هي ترجع لك ترو للي كلاس في ولي كلاس ميغ نتاعهم الكل. داكوغ. داكوغ. باهي دونك
لهنا كي نحطوا بي بوان écrire personne شنو صار؟ بي بوان écrire personne. الكومبيلاتور اش باش يعمل؟ écrire personne متاع étudiant. صحيح. الكومبيلاتور باش يوصل لعاديه لك هذايا لازمني نلقى écrire personne موجوده وين؟ موجوده في بيرسون وهي موجوده، اما ما يهموش فيها ابستريت ماهيش ابستريت، هي ابستريت موجوده في بيرسون وي او نو. اما بويسك لي موجوده الكومبيلاتور باش يعديها لك. علاش باش يعديها لك؟ خاطر باش يقول غلطه راه ما قبلهاش من الاول. باش يعديها الكومبيلاتور خاطر ال اكزيست écrire personne وهو يقول لك sûrement les classes filles نتاعي ils vont l'implémenter concrète. D'accord? Donc, puisque عداها هذايا, donc p.écrire personne, l'exécuteur, qu'est-ce qu'il va exécuter? Il va exécuter écrire personne متاع type effectif, متاع type réel, متاع p اللي هو شكون? Étudiant. Donc, il va exécuter écrire personne متاع étudiant اللي هو je sais pas كتبناها شنو, je suis étudiant حاجة هاك. Étudiant, voilà tout string. Ok? مدام. Oui. مادام كان عندي كلاس مير عادي ماهيش ابستريت ونجم نعملها كلاس في ابستريت، معناتها تاخذ ميثود من عندها تردها ابستريت. بيان سور. دك استناني ساعة استناني، معناها أنا عندي كلاس بيرسون نون ابستريت. ايه عادية معناتها. ونجي انا سكرتير كونكريت كنقولوا عاديه به، ونجي لسكرتير ونحطها ابستراكت سكرتير اكستانس بيرسون. هيك اي نجم، اما على شرط اللي تحتها الكل سكرتير باش يكونوا كونكريت لازم يدوافا امبليمونتي شكون لي ميثود ابستريت نتاع سكرتير. اي مادام ممكن باش نحط ابستراكت سكرتير مثلا، مادام نجم نرد ميثود من عند نتاع الكلاس مير ابستريت نردها. ميثود نتاع الكلاس مير معناتها كاين هي ريديفينيسيون باش نردها ابستريت. j'ai pas compris. في بالي هكاك كاينك انت هي موجوده في الكلاس مير وتحب تنحيها؟ اي ردها ابستريت معناتها. بون في الكا ريال في الكا براتيك ما نستعملوهاش بالكل ايفيتي، مي اسكو لو كود يقبلها ولا؟ دونك انت تحب تحب عندك مثال ترافايي في الكلاس بيرسون جو ترافاي، وتحب ترافايي تردها ابستراكت ترافايي، دونك فرضت عليه انه يعمل لك لا غو ديفينيسيون في الاخرين. بربي خلينا نحلو نعملها. في مادام تتسمى نفس السيناتور كتزيد على الابستراكت معناتها حافظت على نفس السيناتور يتسمى. اي كان السيناتور معناتها نفس السيناتور معناتها نفس التيب دو روتور ونفس الاسم اللي هو ترافايي ونفس النمبر دي بارامتر. اي سون بارامتر نفس السيناتور. انا شحاليت بربي دقيقه قاعده نحل في الاكليبس. انا جوست جي بارطاجي افيك فو البي دي اف غنحي ونعمل لكم سكرين كله. ها نورمالمون باللوجيك سكرت عليه وفرضت عليه تحت الكل، تحت البيرسون اللي هي جو ترافاي، وتحتها سكرتير ابستريت، وتحتها فرضت عليه باش يعملوا لا غو ديفينيسيون نتاع ترافايي. مدام في الجافا يا اخي مش ما نجموش نعملوا اريتاج من تيب، معناها ما نجموش نعملوا دي كلاس من عند بيرسون. لا ما قلنا ليه. اي معناها تولي ابسورد الحكايه، معناها باش نعمل كلاس هذيك نردها ابستريت وما نجمش نعمل عند حتى ما نجمش نعملها حتى اريتاج. نجم تعمل اريتاج، نعم هذيك ايرارشي ما تسميش اريتاج مولتيبل.
Mais شنو l'héritage multiple؟ يا اخي انت نفسك اللي سالتني لا كيستيون، مانيش قاعده نشوفكم خاطر. لا مانيش نفسي. خاطر حاجه تبهت سينو. باهي دقيقه. باش نحط كلاس 1 مثال. جو سي با هاي نحطها بيرسون وباش نحط واحده اخرى سكرتير نيو سكرتير اللي هو ابستراكت نجم وين هاي ابستراكت ونحطها سميها سكرتير مثال ونحب نحطها كي إغيت من بيرسون. وين هذه سكرتير؟ نحطها اكستانت بيرسون. عندي الحق ديجا. به دونك باش نجي لهنا وانت قلت لنا باش نعملوا ان ميثود اسمها void اللي يجي void travailler. لازم نحط لي بارونتيز. اوكي واش نجي لهنا في السكرتير ونحط abstract void travailler. voilà. Hey, c'est bon. جاوبتك على الكيستيون مادموزيل لولا. اي مدام عندك واضح. كاينك لهنا كي قلت له هكا كاينك فرضت على لي سو كلاس نتاع سكرتير كلهم لي سو كلاس نتاعهم انهم يعملوا لا غو ديفينيسيون تاع ترافاي. داكور. مثال هذايا فيها افيشي جو سوي اون بيرسون ولا جو كي ترافاي. فرضت على لي سو كلاس نتاع سكرتير انهم يعملوا غو ديفينيسيون تاع ترافاي ويبدلوها. مثال جو سوي ندرا شكون كي ترافاي ولا حاجه. داكور. باهي شنو هي الكيستيون تاع قبيله قلت خلينا نجربها انا نسيتها. شكون سالني قبيله من كيستيون كنت تذكروا ما قلت لها ما نحل كليب. الانستانس نتاع الانستنس اوف نتاع باهي ثاني خلينا ناخذ الكود. باهي في المين دونك نعمل مين voilà donc وين new class test. وش قلنا استنى personne p égale la question هي instance de quoi سامحني. personne لي عاود لي لا كيستيون. قلنا شنيا قلنا بي هي نيو étudiant إيجال نيو سكرتير معناتها هكا ولا اي حاجه اي نيو معناتها سو كلاس منها. اي مو خاطر ما عندناش étudiant هوني عندنا سكرتير. باهي من بعد قلنا اسكو معناتها بي انستنس اوف بيرسون تعطي خاطرها بي ابستريت. ليه عاده سكرتير ابستريت لهنا. باهي نردوها تو بالعكس. باهي باش نجمو نتستيو ليكزامبل نتاعك لازم نردوها ابستراكت لهنا وهذايا نحيو علينا من ابستراكت. باهي وتو باش نتستيو باش نقولوا بيرسون بي إيجالا نيو سكرتير هكا صحيحه. توا باش نحبوا نتستيو هكا دونك اف بي بيان سور ما حطيتش راني غلط هذا كلامي على خاطرني لازمني نحط الماين دونك باش نمشي نعمل كوبي كولي فيسا بابليك دونك بابليك عملت الماين نتاعي بيرسون بي ايغال نيو سكرتير اف بي ساعه instance of person ثاني
دونك سيستم مثال سيستم print yes يا أخي الانستنس اوف معرفش انتي كنت حاطة اللي هي تبوانتي معناها على ترو اي ترجع لي فوا ترو كاين اي ترو مش اسمه مش بوانتور كي بوانت على ترو هكا ولا لي بوانتور هذيك ما عندناش في جافا النوسيون هذيك سي بلس بلس لي جوست خاطر فلاش قلت بالك شي فلاش هذيك ما نيكزيست با جوست انا باش نقول لكم راهي ترو رونفوا ترو معناتها جوست بور دير رونفوا باهي دونك غنقولوا كان خرجت لنا يس معناتها سي بون سي اون انستانس باللوجيك اي هي فوالا يس ترو اوكي نرجعوا للإتيديانت اللي سألتني قالت لي يا مدام شنو معناتها هيريتاج مولتيبل جوست انا وينكم استناني سافا مدام فهمت كنت داخله بعض سافا باهي فاهمه شنو معناتها دونك هيريتاج مولتيبل اي فهمت ها هو الهيريتاج مولتيبل على اساس باش نقراوه شويه اليوم اللي زانترفاس يا اخي ما وصلناش ها هو الهيريتاج مولتيبل شفتها دي هذايا قاعده تشوف شفتها دي وي هاك اللي غيت من دو هذاك شنو معناتها هيريتاج مولتيبل اما شفت كان نحي هذه البارتي سي كان نحيها الكل ما هي ما تسمى هيرارشي ماهوش هيريتاج مولتيبل معناها كي نقول دي يغيت من البي والبي يغيت من الا هيرارشي ماهيش هيريتاج مولتيبل الهيريتاج مولتيبل هي وقت اللي اون كلاس دي يغيت من دو كلاس اللي هي نيكزيست با في جافا وقريتوها في سي بلس بلس elle existe d'accord ميرسي اوكي ان شاء الله لا سيمين بروشين نكملوا لي زانترفاس كان لقينا وقت سينو بعد لي فاكونس داكوغ خاطر نهار الجمعه رانا ما نقراوش سو كي سور عندي دي سوتنونس عندنا لي سوتنونس نتاع ديسمبر دونك عندي شكون نكادري فيهم باش يعملوا لي سوتنونس نتاعهم كيف زاد في الجوري نتاع عباد اخرين اوكي معناها الجمعه الجايه معناش كوره نهار الجمعه ما ثماش كور كاينها صحيحه الحكايه نتاع انا يحكي معايا الواحد نتاعكم لو ريبريزونطون نعيم كان متاكدين اللي ثم ابري لي فاكونس ثم كور نخليو ابري لي فاكونس كان ما ثماش كور جوست ابري لي فاكونس نكمل نقريه لكم الجمعه الجايه في راتراباج قبل نهار الجمعه باش نكمل لي كور نتاعي من 8 الساعه داكوغ اما كان ثم كور ابري لي فاكونس نجمو نخليو ابري لي فاكونس ما نعملوش راتراباج اما نهار الجمعه بالذات فوندردي بروشان راهو ما عنديش ما ثماش كور مانيش باش نجيكم